الله أكبر الله أكبر. إلا نوحي إليه أنه شعوري بني كل ما الله أكبر الله أكبر. تماشاوان هیجا جی برنامه باوری دم باش سلاوا خودی لسر و به جبوی کو اونی تماشا بکن امی به هب رابن حتی داویه برنامه جی مالا و آوا خودش و رازی به خوشک براین عزیز و کند زانن در رجلاتا نابین دان ام هر تم دبیجن بس سالایه پفچونه خوین تیریتن تالانه ویرانه درباره ویدا گلک در دور دا آخبن گلک تشتاد بین و قسمک جواناجی لسر نابه اولان دبین به تایبت جی لسر نابه اولا اسلامی دبیجن جبونا ما گرینگه چماش بر که امجی مسلمانن و رجلاتا نابی که نابک خویدی جی وک عالم اسلامی به پرانیاوی گلینوی اولا اسلامی پجراننه نه امی جی به سیده خورا ایرو لسر جیه بندستا آنم ببیجن د اولاندا و د اولا اسلامی دا بندست کینه دبی نزیکاتیا بال بندستا با چوابه مافی بندستا چیه هر وحاجی امی دسپی که د قصه حضرت موسی علیه السلام و فرعون دا جی خود تعالی دو قرآن پیروز دا سوره قصاص آیت پنجمین دا جبونا بندستا دبی مخواست ام قنجیه کلوا بکن وان بکن پیشنگن جواکی وان بکن میرات خورن آخاوا معالن بکرتاهی جورانی که امی دست پی بکن بپرسن و سیده مجیج مرا شیروه بکه بنرخینه حتی داویه برنامه میوان ما سیده ملا آیت الله آشتی از باور دکم لسر اکران تلویزیونا و جنیزیک با ناز دکن سیده من و بخیراتن خدا تعالی خیر و خوشیه بما و تماشاوانا و تمام انسانیت ده انشاءالله خودش و راضی به اون ویس پیش میردینی هاتن که دا وساق به و دماغ وقتان و ازیت دی سیده من امجبوی دماغ خواه او درباس نکن دخوازم درباسی مجاری ببم نا راستی جی yani gelek em dibin bindest, bindesti, zor dest. İca me go gelo em destpêkê di olên semawî da, di baweriyan da o bi taybet di ola İslamî da. Yani bindest çîne seyda. بله Bindest çîne yani yek em vî di do medvekirina bernamê da jî go Xwedê Teala Azze ve Celle di Qur'ana pîroz da Sure Kısas ayeta pencemin da dibe yani ve nuridu enne minne alellezine istud'ifu fil ardi ve nec'alehumul e'immete ve nec'alehumul varisun yani me xwest em bindesta bikin peşengin civaki wan bikin miratxurin axawa gelo ve peyama ku Xwedê Teala yani jiboy xasib dema yani bibijim be şerre dinavbera Hazreti Musa ve Firavun da biye xasib ve demi biye anj buna ama hatta em bibijin ku dünya hebe civak hebe jiboy her demeci hasile marif jive ayeta Kur'an'ı jive peyama ku Xwedê Teala du Kur'an'a piroza jmera rekriye marif çi derxe بله معلومه قرآن پیروز بشوی هنا يعني هنك ديروكن هنك عبرتن هنك أمرن هنك حدودن هنك حلال وحرام يعني فقط أفانا تفاي قرآن بتفاي برتوكا سماوية داوية شبوغو داوية
او پوزیسیون لکو عرده لکو دیروکی ناف کو ملتی دا او پوزیسیونا گو قرآن شیروفت که وره معتبره يعني أنا هجارنا مثلا برتوكي ما ديني داد بيت دار الحرب دار الردة دار الشرك دار النظام شي فلان ولو جهفت قتين أزوانا حموات دين ما آلي كي أدبكك بوزيسيونا معلومة القرآن بيروز دبيستو 4 سالة دا تمام بويا هاج فردس بيكري حيا هاتيا بيدي خلاص بويا إجا هنكي قولنهم مسلمان بيت فرده ايدي الفره ايدي الفره ايدي الفره جار كي سيدا كي وقتا برسيج من قو سيدا ما دئيرو دجي او بداية دستبيك چید بجنه ناوه كيوه عربي نهتا بيرامه چيدبه ممكنه يعني مگو اره ممكنه گو ما چاوا چيدبه يعني فترت دونمي گود بيجين يعني مگو بله ممكنه ولو ما شاش گو ما چاوا چيدبه مگو بنا رآن هاوه جامعه كي عوام وره پرسه كجمه بكي ازي برسفه كي بدمه دا او جامعه و عني پرسش تكي تجيته برسفه كي ديه دا طبي باوي بي سيدا جي سيدايا اجا مگوه چه او عوامو چه وی پرسش باوي تكي باوي تجوي برسفه كي دي اوا یک پرسه اما سه برسفه هاتن اجا كاو چاواب كي مجبورا به باورياوي بكي جانهات الگورا وینا گرک عمل بكي اوانا جربو فترت يعني وجب في اواي از دبي پوزيسيون يعني آية قرآني بوزيسيون گو هاتا اورتي هاتا او بوزيسيون معتبرة يعني اجا جبوي اواي بخصوص او آياتها ناجي حتى قيامة أبدية يعني لو راد قلق دفر ديجي مثلا ذاتا تواهية قرآني از قلق جارتين مزمان وكا سلوغان يعني قرآن ري و ريبازي برخودانا جيانا كبرو متى كرتاي يعني بقرآن ري و ريبازي برخودانا جيانا كبرو متى يعني وكا قو إيرو دا علماء سامي دا تيزانين قرآن نأذا ابني فيجي تيزانين يعني إيرو علماء سامي وقتكو بحثا قرآن جو قرآن خبر دي تشتكتي بيراو الذكر عبادة يعني جيانا حياة ناي بيراوانا يعني مثلا إيرو دولتي قو بي خود گراوی قاشو ام اسلامن و ام مسلمانن و ام هانجي فلان تدنرج في بي تشتكدي تنيا حالكي قرآن بخوا وحياء إلهي بخوا نا قرآن تنيب برتوكي سماوي تفجي حموش بو آزادية بندستانه يعني وكا قد سورة بقر دا آياتا دوازده سيزده دا خود تعالى بجي كان الناس أمة واحدة فبعث الله نبيين مبشرين ومنذرين وأنزل معهم الكتاب بالحق ليحكم بين الناس فيما اختلفوا فيه يعني إنسان حمو يك أمة جعالية إنسانية يعني آجال أمتك إنسان أمتك مروف أمتك يعني مروفاهي حمو يك أمتا خود تعالى پیغمبر جوار شيان نجبو أرماج مقصدا مزگين باريه و كيف خوشيه و پرتوك إلهي شيان قرآن شيان يجبو چه جبو اختلاف نوا جواك نوا إنسان بين چارة سر کرن يعني أرمانجا وحيا إلهي حموم مفهوم في آياته برخدانا في آياته دبن في آياته دتي أو كريناني و پیغمبر جد بجي عليه الصلاة والسلام دبي اف دينه هانا هاتيا جبو گو كيمايا تمام کے جنو دا جيان كي ناف كيمايا تمام کے يعني جواك ده ملتك ده هرمك ده ولاتك ده كيمايا چهن وا كيمايا تمام کے و لو مداري راكي يعني اواغو انسان هفدو بچوك دي بينو لو ما لفتكن بأماجا شيان دنا پیغمبر بجي عليه الصلاة والسلام جاء الإسلام ليذهب الناقصة يعني بوغو كيماية تمام كي هاتيا يعني أرمانجا وحي از هرتمتين مزمان گو خدا شيان ديا و أرمانجا وحي إيرو گوتي زانين ويا تيب كرانين تعلقوا بهفرنينا ناب عينيا وقت أما أرمانج هدف مقصد إذا جبوي أي مسألة أرمانجو هدف چيا أرمانجو هدفا شياندنا وحي هفالتيا بندستايا هفالتيا خداش كيريا هفالتيا خداش بندستاره نزال ماره يعني وكا گو تجي آني زمان سيدا سر زمانه ما گو تيري بكي سر برخدانا موسى عليه السلام tam دفر سيدا دستورا بكم نافبري يعني او بندستي كو خدا تعالى
دما موسى دا ما خواست ام و بکن پیشنگین جواکی یعنی دور دا ارماج پیشنگجیا جواکی یعنی وی ریوبرنا و جواکی نه وسا بله بله دو یعنی او تایبتی و بندست چی بونه که مرد ایرو بنیره ام بیجن او بندستی کو خدای او رو گو ما خواست ام لطف بوارا بکن و بکن پیشنگین جواکی بک مرد بزن به ایرو و بندستی ای کوی روجیجی دما ما ایرو دا جی ام بیجن فلان جواکه نابگو هر تایبتی وی چی بون یعنی بندستی ها چی بود سیده جبوی چی جوارا داد بودن بندستی که اوزا بکرتی بلد آيات شارات خداد بجي إن فرعون علا في الأرض وجعل أهلها شيعا يستضعف طائفة منهم يذبح أبناءهم ويستحيي نساءهم إنه كان من المفسدين يعني بندستيا واتشبو وكقو آيات بجي دبي فرعون طغيان كر يعني تكبر كر حدي خدر باس كر مزناي كر وأهله وي كرا فرقة يعني مثلا ام بيجن مال باطا فرعون قبطي بون ومال باطا موسى عليه السلام بني اسرائيلي بون يعني فرعون بدستي قبطيات قرت وكاقو ايرو هر دولتين نتوي يقول سروي الدنيا هنا مثلا ام بيجن بدستي ملتي خود قرن وملتي ديتري كم نتوي ديتري برشقين ما في وانا او تكن يعني بزندي وكايرو مرب سر تركي بفكري يعني انا ايرو تركي اف جمهوريتها هانا نه ترکو کرد آوا کریا بله ام ناکبن سیاست نه آلانا ما ام ایرو دورد نجیه سیاست یا فقط خبات و کار و خبات ج پرورده بگره ج نویسا بگره ج پیاما بگره ج مدیا بگره تشتی فرمید دولت ده حمو نب زمان ترکی نه بله زمان کردی ته ده هیا مخابن زمان کردی دوی جمهوریت ده هیا زمانه کردی یعنی جبو گو تدید اولو آن هاج وقتی گو اف پارتی هاتیا دیندار قاشول سرناوی براتیا اسلامی جبو گو هنه کاج ما بخاپینه به ولا وای ترتا کردین بفکریه و درسه اهل بجارتنا بفکرنا فلان يعني ما أفانا ونحن خب متكن يعني أجر براتي به أجر إنسانتي به أجر مفداري به أرقداش بيتشب تركي تي بيك آنين دت حلاوة ده هزام مزند في دولته ده كردية جرك كردي جت حلاوة ده بيه يعني فرعون شتكر بما في قبطيات قرت ما في واد دانا أو ذكرنا هوالش خورا أما بني إسرائيلي جف أو ذكرن جف دقتان دين ذكرنا بتشوك وكا جو إيرو تديت مثلا آنها جامير بخشيسي ده وتشتكي بالكيشكو تايبتيا فرعون كو خديد القرآن بيروزا دبي فرعون جواكي پرچه دكير بله وأم بيجن بدست هنا كادقرت وبدست كان قدبر وهنا كاج ذكر خدمة كاريوا جيبوي ويجي خد تعالى دبي ما خواست أم لهمبر فرعون بله لهمبر في زور دسيا فرعون بله بندسها بكن ريبر وبكن ميرات خري آخوا يعني بله إجا وقته جو بندست الغازية خدا جهدار كن يعني وقته جو بندست الغازية خدا جهدار نكن ما أوا خدا حاشاتي تنيا إجا سيدات كتي أويدا من بيفا خوش بيرا كر ببخشا يعني أنا إيرو فرعون شتكر دستي قبطيات قرت وبني إسرائيلي الدرب دشتن إجا أوجي جاف جدات كرن يعني أو جواكا قوتي دا أو جواكا قوتي دا جاف جدات كر بدستي هنكات قرت وهنك جي بدستي وانات قرت مثلا إيرو عيني تشتا دبي أمو كرد براي هفن تنيارتيا ما بكردارنينا نيارتيا ما بترور رهايا أم نيارتيا تروريت كن يعني فكي ما أزوتي قيسي لعب دستي ما ده هاي جو زمانه ما مثلا فريمتي ده ناي ناس كرين يعني دولم بازي وحيلة كاري وحيلة بازي عين وكهبة يعني ذاتا دقلق دورة ده التفسير هذا بيجي يعني يستضعف طائفة يك جوانا واد خابان واد غران كان يخوب واد كر وقو درفتا ما تشيب زمانه ما تيري بكي فاستخف قومه فأطاعوه يعني قومي اخوة بتشوك دديت يعني إيرو وقته جو ناسنامه ما تديت د قانونا زاغونه د بيجي vatandaşlık çiye ego be hamvolatiye giredai be devlete be herkes Türka ma azut Türk'in yani naqi khodet ala nabeje em nakhwazin mijarij hab belabkin yani من جدا آفراندنه يعني خدا تعالى أجدایی که کردشیان ما قیم سپارشا خدا ما قیم خوست يعني کو خدا مشوری بانا جمره گوت بانا
ما ام جدایک که چلو نگو غلط نوی فهم کردن نگو حاشا از دیو باوی خورخ ندکم اما چما ازیش گنده زیلیه گو دیندار بهتانه دنیای ازی بهتانه منی بگوت بانا یا ربی برا از قراره اردن بیم گو از بنظام چند میلیون دلار سرمدار ورم yani کسی دیو باوی خود ترجیح نکریه کسی زمانه خود ترجیح نکریه کسی هاتنا خوا دنیا ترجیح نکریه جبوی آوایی به وی شکلی مافی کسی تونه گو فطرتا انسانا بپرچقین ایرو وقت گو من سریده آنی زمان دوباره جید کم وقتی گو ام به عدالتا الهی چیه مسلمانتی چیه باورمندی چیه اف دولتا هانا ترک و کردا بهاور آوا کریا مسقال ذره قدر مافی یکی نزیده ترو نکمتره پکی ولو یا حقیقت وره هاتش وره هي وبيستي وديتي الكدرة املي راس ناط ابنا خاباندنا اف خاباندن اشتا الذهنية فرعونتية ما نشرت الا بناف بيقوتن مقوت يا قرآن مجيه كدي قرآن منطقة كدي ازجارنا بجم اد بقرآن حمتشتي شيروتك تشترى لازم راجي دشخور ايديتم مقايسه بك تقياس بك وك مثلا جو مگو سيدا گو فطرت دونم ايروجي ممكنه يجب ناوي امبيجن ظالمه ويا ديكتاتوره ويا فرعون حمواد قران دي درباس نابي حسب القدر سمجه هنك سمجه درباس بن اما ظالمي روجانه فرعون روجانه جي گرك مرف بديوانه سمجه او يقولون السمجه وقت بدي بروانا جبوي اواي اوصاف فرعون تي تشيا جو جواكك جهف بقتين جدا بك امبيجن ده ورقه بديكي وربك بديكي باشا سيدا ميناك جي تايبتين فرعونتي هشمنديا فرعونتي وگو راسيجي گرینگه روجوا عالم اسلامی روجوا حمی جهانی جی نال سوریه جی بجن ترکیه دبیجن ما کزاگون دبی ایک بنکی همولاتی دبی به اوکی با گریدای به ترکیه بله لترکیه وصاد بجن سوریه جی به عرب سوریه جی سرو بنوکی چه بیه جبونا ین ماینج دروای کردا کس چکی نابیجه لتونری بالکشه هم وقت لآلی که اسرائیل بالافران لقاموش رو بمبد بارینه لآلی که جی ام ببیجن ترکیه لیدخه هزین که لسوریه دبن باندورا ترکیه دانه او جی اسرائیل جی ایریشی هرما کرداد که ترکیه جی ایریشی هرما کرداد که هزین چکدار کلوه درجی گریده به ترکیه بانه اوجی ایریشی هرما کرداد که اوجی دنوا دل علم اسلامی داد به یک کدکن جی تماشا جی دکن و خودی وان کرنان جی همیجی ام ببیجین یک خوب اولا اسلامی به ناستما مسلمانتی ifade دکن اف چواده به سيدا سريدا بله دوی ام وکا مسلمان بله ام وکا باورمند بله بنرینه کی باورمندی بنرینه کی باورمندی ام بزانبن گو ایرو لسر وی عرده تو حقوق خود تونه تو دولت گو حقوق انسانا ما في انسانا الگورا قرآنا پیروز بشوپینن تونه ده عردنگری اسلامی دو تواهی دنیای دجی حتی مرف کاری بیجه ایرو دولته گو نه مسلمان نه باورمندن از باورم اولو جارا انکت تینه چکرین به ما شریعتا گورای اشیان ülke کی جانا دولت کی جانا از باورم رضا شست و یکمین ده اندونزیا درکتبو دولت اسلامی وک سعودی وک سوری وک ایرانی وک ترکی شخونه کتن درجه پشتی یا یکمین اندونزیا شست کنه اما وک ایرلاندا وک دانمارکا وک انگلیس دولت اروپایی اوانا ایگول گورا شریعت دجین جبوی آوای دوی پیشی ام وینا زانبن ام خونه خاپینن ام نو نخاپاندن ها و ام وی فهم بکن گو بله دستهلداری ولات گو گلی و مسلمانه خلقی و مسلمانه
وەکە گوت ئاەتێدا بێژێ مەشیارد کێ ئەمە مخابن ئەم شیار نابن یان ئەم شیار نەبوونا ولا يغرنك بالله الغرود بێژێ خدا عز وجل ئەم شیار کردنە ژمارە گوتیە کرۆ هەیش خۆ هەبن بلا بدین و نەغڕێنن یان بدین و نەخاپێنن ئەمە مخاپن ئیرۆ گەرەکە ئەم زانبن ناوێ ئینسانی باوەرمەند بە باوەرمەندیە تێنە غڕاندن تێنە خاپاندن حقیقەتا گۆ خۆدا باوەرمەندی یا گۆ خۆدا شیاندیە دژیانە ئینسانیەتێدا ئیرۆ تونەیە دوێ پێشی ئەم vêzan bin. باشه yani dixwazim daha zêdetir yani ew hişmendiya dibe Firavûntiyê yani ew hişmendiya ew têkiliya di navbera yani bindest û zordestan da yani ji bona wî dibe li hember wî yani mirov însan hemî ama di nava însana da jî em bibêjin di nava civakê de jî em bibêjin kesên bawermend ehlê baweriyê dibe xwedî helwestik çawa be nêzîkatiya wî dibe eger li gor ola xwe bifikire li gor fermanên ku Xwedê Teala jêr kiriye bifikire dibe helwesta wî çawa be em bêjin mesela mînak me çima Sûriyede ji ber ku germ di rojeva em bêjin cîhanê de di rojeva alema İslamê de û me jî eleqedar dike yani me jî em bêjin em jî wek Kurdin milekî me jî eleqedar dike yani dibêm ya alîkî İsraîl lê dixe alîkî Tirkiye lê dixe û wekî dijî ebê derdora wî jî mesela ewkin yani hemî xwe hemî dibêm zêdetir xwe bi ola İslamê pênase dikin ji xwe re dibên Müslüman û li hember vê rewşê dibê meriv çawa sekne meriv çi be yani ola İslamê di vir da çi ferman dike Ola İslam bir de ferman dike govaka minaka Musa Firavun ji goma gotî Firavun çit ki dîsa surete Zuhruf ayeta 54 da bi festexaffa qawmehu fe ata'uhu innehum kanu qawmen fasiqin dibe Firavun qawmê xwe piçîk dît û heqaret wakir wa jî qîma xwe bûye heqaret anî bûne qawmekî fasik bûne gunehkar yani yani razîbûna zulmê zulma razîbûna qebûlkirina kêmayiyê bêrûmetiyê bêrûmetiya ji bo wî awayî îro waqeek heye te mîneka Sûrî da li ser wa însanê got xwedî rûmet ne xwedî bawerî tenê hela ew bawerî emrekî îlahiya ama hinek însan hene mesela hedîsa Pêxemberê aleyhissalatu vesselam jê hatiye pirsîn gotiye ma însan çawana ûlo ji bo bername ew nebe gotiye ew însanê got cahiliyetê de bi rûmet bû di İslamê de jî bi rûmet e yani ew însanê got donema cahiliyetê de beriyê İslamê bêrûmet bû Müslüman jî bê Müslümankî bêrûmet ji bo wî awayî bêrûmetî ser baweriyê re ye yani hemû însan ne bawermendin ama hemû însan kare bibe bi rûmet yani yani li gora hedîsa Pêxember aleyhissalatu vesselam got bêje ew însanê cahiliyetê de bi rûmet bû di İslamê de jî bi rûmet bû yani yani kesekî ji bo ku bi rûmet ve an bêrûmet e ne pêwîst e illa bawerîkî bipejirîne yani min got ya rûmetî ser baweriyê re feqet bawerî bi rûmetiyê parêzê bawerî bi rûmetiyê parêzê weke di hikaya Musa aleyhisselam da yani ew kesê got qîma xwe bêrûmetiyê bêne dibe çi dibe fasik dibe qewmê fasik mînak seyda mesela bêrûmetiyê bêje kesekî qîma xwe ya mesela anha îro em bêjin mijara me Sûriye yani îro Sûrî ew Sûriya got ev 14 sala parçe nebû heşt roja de çawa parçe bû yani çawa binû hev bû yani ha îro malûma çawa çêbû parçe bû çilo çêbû çawa çêbû eleqê me ji wê nanîne ama parçe bû îro parçe bûye roj roja firsetê roj roja derfetê divê tipkêrî xwarê însanê got bikêrî xwe newê mena wê nade me kî însankî bêrûmet e yani ji bo kêrî xwebûnê xebatê neke ber xwe nede mena wê deme kî însankî bêrûmet e yani êce ev kêrhatin jî tê çawa were îro til usulê dînî meyzênê weke gomed ayeta çara de gotî til argûmanê siyasî meyzênê til sosyolojik meyzênê bi kêrhatî wextê got tu bi hev re bê tu bi hev re bimeşê tu bi hev re bişixulê tu bi hev re xebatê bikê te dît peyveke tirka wilo basît gelkî sivik heye dibe destek tiştekî wînîne ama du dest dengê ve heye
Yani îro madem ki Arab Arabın, madem ki Süryani Süryani ne, madem ki Dürzi Dürzi ne, madem ki aştara bejim her fırkaya îro de Suriye'de jî Kürt Kurdin yani. Yani Kurdê bawermend waye ne bawermend waye ji vê hizbê waye ji vê ne ji vê hizbê vana hemû deynê dera hena hemû îro waqeek heye. Waqeek heye. Hêzeke Kurda heye li ser temamê Kurdê golsîro dijîn got piştgiriya wê hêzê bikin. Yani emrê Xwedê rûmeta însanî û rûmeta dînî hemû vî tiştî têne بخوره گو هزه گل سوری موجودن همو اف هزا گو ایرو yani berberi dijmin şer dike u de cephe de u berxwedanê dike ji Kurdî ve ji ku alî ve lazim e tamamê hemwelatiyê Sûrî alîkariya wê hêzê bikin yani. Wextê ku alîkariya wê hêzê nekirin wê çilo çêbê maazallah ew hêstê kerê wê çawa çêbê wê rûmeta teva perçiqê bin çavçê yani. Ev 200 sal mesela yani Suri dîsa li gora Suri Türkiye yani Kurdê Türkiye cennet edene li gora Suri yani. Yani tişnat bêje merev hayat ke merev fedît ke got bêje yani. Ev 200 salî û di ji wê jiyanê de ne îro firset hatiye de vê derî wextê ev firset ji dest çû manawayî demek ki bûna kolê berê. Yani em bêjin Kurd yani Kurdê ku em bêjin li Rojavayê Kurdistan و ام ببینید لگورا نقشه سوریجی که دبین باکور روجلاتی نوسا بله باکور روجلاتی سوریه لوی هرمی دبی کردجی جبونا کبرومت بن رومت خوب پارزن دبی که ببر خودی مافی کو لسر آخا خو اوجی خبره و ببین tabi işte ki tabiiye yani. بله سیدا ازبنی تقول سر آخا خوا خدا عز وجل بجي يا أيها الذين آمنوا واطيعوا الله واطيعوا الرسول وأولي الأمر منكم يعني دي تمام تفسير ما مخابن كلاسيك يعني منكم جوا معنا جوا يعني مسلمان ناد فردا مسلمان تي تنه تري ناكي دفي يعني مخابن عفوا دي هاتا بيرام أزبيجم يعني مسلمان بهترما برترما قرآن صادق جبو آخرت تخونين جبو دنیا ام ناخوینه yani ما ت شیروه ت تفسیر نای بیرام از دگرم از لکولین etkim az vakat dinat pırsım yani dinarım tefsirat dinarım tamam aynı müjde yani hammu menba'i ve liser mesela ahireti hatiya bakırın kesiki ne fikriye ne gotiye keko ahiret bu dünyaya tebdes kıstın vakti tül dünyaya bkeri khone ve tül ahireti jibkeri khonay يعني او اخرتا بيروس خدت على بكي نصيبه متفا او جنتا خوش الكودة تستاندن بعمل دنياي الدنيا قنجيه بكي جنته بدسخيت الدنيا بكيري خوري جنته بدسخوخت الدنيا قنجيه نكي تبكيري خنوي الاخرته جيت بكيري خنا بفي مناسبه في ايه خدت على بجي اطاعتا وان سروري وان رهبري وان سروكي جوانا معناه جوانا چنا از فكريت بيجم ايرو انسانكي جو ج دايبونا خو حتى عمري بويا 40 سالي الاسطنبولي بويا نراستا گوور الامد واليتي بكي چمكي كلدرا و نزانه چاندا و نزانه يعني طبي يكي آمدي جي هر اسطنبولي او جينا راستا او جينا درسته يعني جبو ونا دوي والي آمده شهرداري آمده دستهلداري آمده خلق حرم آمده بن جبو گو چاندا وانا عرفا وانا ناس بکن جبو گو الگورا وانا پیک بینی يعني جبوی آوائی ما فکی اصلاحیه ما فکی روایا گو هر حرمکی خو بری ببی يعني ریا ویجی ریبازا ویجی وقتی گو ایرو کرده سوری یکیتیا خو آواکن و دنیا و مخاطب گره و بکری خور وقتی گو یکیتیا خو آوا نکن نعوذ بالله نبنه يك هزا خو نكنه يك بهفره خباطه نكن بهفره وكغو خدت على پیغمبر بجي عليه الصلاه والسلام دبي وشاورهم في الامر د امر جواكه دا دكارو باري جواكه د جواكه بشوره يعني ايرو ام بيجن دستلداريا سوري ويا ام يا كرداجي بيجن مغوت يا هزا كردا
هيا بلا غلط نوي فهمي نقو ام دبي حمو بريار برا حمو دفز انسان مروكي بنرنا نوريا دبي جواكا سوري قلي سوري كردي سوري بين سر ماسي حمو جهافرا ري وريبازي كجبي مسألة درخستن در نخستن مانا كولي بري يعني سيدم جار ده از جوی داره پرساخو بکم نها تدید گوتنا همه کسی دبی işte hafte milleti Hazreti İbrahim. بله En merdو da fehmdi ki Hazreti İbrahim juda rengi و باوری و yani rengi kesi, bavariya kesi, Çina kesi negirtiye. Ki hakkı parast ve civil ba İbrahim hebiye. بله دو sofra İbrahim de hebiye. بله Yani bir zamanı hemdemin İro merv bibêje İbrahimîtî yani pir rengiye, pir dengiye, pir çandiye. Li hemberî wî jî yani Nemrûdî heye. Nemrûdî jî yani yekparêziye. Yani dibi بله her yek û her yek û her yek. Yani wasfê ku em bibêjin xwedan tê barkirin wa wasfa insana li Fir'aun bar kiriye, Fir'aun jî wî wasfê xuda ew kiriye yani Nemrûd. Tiştê ku îro li Sûriyeyê dibe ku meriv li rewşa Rojavayê Kurdistanê binêre yani Bakur Rojavayê Sûriyê dinêre yani rengên cuda, baweriyên cuda, netewên cuda bi hevdûra yani li ser esasên dibiya yani bi dildarî ji xwe re qîma xwe bi hevdû anîne. بله Li alîkê dijî tu nêrî wisa hêzên serwerên cîhanê hene yani zor dikin dibin wek min. Bi kurtahî meriv kare bibêje di şexsê Rojava da, Rojavayê Kurdistanê da, li hember Rojavayê Kurdistanê ştê ku tê jiyan kirin. Aslında şerrekî Nemrûdî û İbrahîmî hemdemîne. يعني سيدايم مدسري دا آني زمان بله. تمام وحيي يعني وكا قوما قو سورة بقرة آياتات وازده وسي أرمان جو هدفا وينا حوال بندية مظلوميته يعني آتيه يعني ذاتا طبيعته إنساني ورد خوازي يعني آنها از جارنات بجيم يعني مثلا طبيعته إنساني تخوازي خوازات خوازي مثلا هاوين گرمه بخورتيني زوستان سرمایه بخورتيني آجالا بنره کی خورتا کاری به ایدیتری وید پارچت کی وید خوی یعنی اونا طبیعت جانداریه وره یعنی کی کاری بکیه هاد ورده ایمان وقتی گوت که دوره هنگی ایمان دبیجه ظلمت به بسکنه yani ایرو راسته yani mesela ایرو dünyaya da destildariye da heziti mu'tebere hakkine mu'tebere yani ایرو hezitiya dünyaya da destildariya dünyaya da heziti mu'tebere haqqi ne mu'tebere veya haqqi gora ke haqqi gora destildara yani mesela emme bejin minek bidin çit bejin Birleşmiş Milletler benç devlet hana ve to haqqi vaha yani معناه ونا شيء معناه ونا هزيتيا حق وحقوق وعدالة ووجدان حمد عاصل الامن هات حسابي ما راسته نات حسابي ما راسته بوچه بو فرعونتي ما اقول فرعون شتكي بدسته اكيد قريب بدسته هن كديته يعني ايرو وقته قلت فطرت تا انساني او ما في فطري او ما في انساني فطري جو هنا بافراندن راحتنا بجنداري تين خستن تا پرچقاندن تقولا عندك وكاقو إيرو تروجلاتا نافين دل كرداتي كرين ما في وار روا إنساني تينا پرچقاندن يعني إلا هر پیشش دولتا جي يعني چما ناس نما وانا تونه يعني از قلق جهات بجيم كولي دونا ما جاهلية تيجي ناس نما وهابو دستوي وادبو فلان كسي كوري فلان كس وسائرة لغورا شرطي وجواكي ناس نما ويهابو يعني أما إيرو ناس نما كردا دروجلاتا نافين دا ناي قبول كرين ناي اعتبار كرين يعني ستاتوا كولتي جي دا هيج كردارة تونه يعني أفشيا بلاغو كرد بدولتن وبهيزن يعني كاد ورد حق وعدالة لكوما نات تشتكورنينا إيرو مودا دنياي طبيعته أشياء طبيعته دستدارية إيرو بكاري بونا كيف كاري وره يعني سيدايمن وەک وە ئاەتە قورآنê jî wexwan we pênase kir ku Fir'aûntî aslında fesattiye yani fesattiya nava civakê بله بله
heman Nemrutî jî wisa em bêjin hişmendiya Nemrûdî, Fîr'ewnî yani ev hişmendiya ku civakê berî hev dide, perçe dike, lewaz dike, xulserê serdestiya xulserê daha zêdetir dike. Zaten sedem Kur'an Berê, Kur'an dixwazim- ayet de vahat beje. وَلَقَدْ بَعَثْنَا فِي كُلِّ أُمَّةٍ رَسُولًا أَنْ اعْبُدُوا اللّٰهَ وَاجْتَنِبُوا الطَّاغُوتَ Kur'an navê zulmkara hemûa bi tağûtî pektîne têne ziman. Yani mantık yeka, mejî yeka. Bira nava malê de jî bê, bira ne destildariya dewletê bê. Yani mümkün e insanek meznê malê, bavê malê di nava malê de Fir'awn bê. Zulmê dike, te'dîd dike. Bedes. ممكن يعني البربري هاف جينا خو فرعون تيبكي طاغوت يبكي ممكن ببخش ازقلك جارات بيج البربري حاشا كرا خو طاغوت يبكي فرعون تيبكي وقت ما فيه برشخان تظلم وتعدل كري بو فرعون تيبو Tağutî yani. di zulmê de Had derbas sînor kirine. derbaskerine. Yani temaşevan jî biraz zanibin. Tiştekî îro tê kirin jî bi Ha, zulmê had nayîfade derbas kirin. kirine yani. Yani bi zulmê jî naypîne tağutî ye. Seyda metişteki Bele. gel ki basit. İro Dore mesela heşt deqîme me sêde dixwazim pirsa xwe dawî bikin. Bele. Yani em bêjin îro şerê Fîr'ewntî û Nemrûtiyê û em bibêjin bin desta. Yani tişta li gorî pênasa ku hûn dikin. Yani li aliyekî hişmendiya Fîr'ewnî Nemrûdî heye. Bele. Yeka yek merftîne beredu aynî tişte ye. Yani Li hemberê wî jî bindest hene û bindestê ku em bibêjin vê zordestiya hanekê Fîr'ewntî û Nemrûtiyê dibe nayê milê min dipejirîne heye û yê ku li hember viya jî yani qîma xwe nayne tê dikoşe berxwedan dike. Bele. Li bêjin vê berxwedana tekoşîna li hember Fîr'ewnî û Nemrûdiyê yani meriv bi wek daxwaza tekoşîna aşitiyê pênase bike çawe di do aşîtî nirxekî çawe di olê da. ezbeni Yani zaten bi viyava girêdayî giringiya aşitiyê û nirxekî çawe di olan da di ola İslamê da. Ec Dore serî- heşt deqî heft ec deqîme serî de dibêjim. Belê. Yani armanc û hedef û meqseda wehya îlahî got Xweda Azze ve Celle ji civaka re wehî şiyandiye ji bo berxwedana azadiyê şiyandiye yani. Yani û adî jî weke gomet vir de gotî Xweda Azze ve Celle zulmê te'dê qebûl nake wa kesê got qebûl dikin jî dibe hûn fasixin yani hûn gunahkarin hûn qewirandîne çima hûn qîma xwe tênin û alimekî filozofekî îranî jî Allahu alem dibe hem belkî Alî Şerîatî bê dibêje dibe ew kesê got mijiyê Qur'anê jî menteqa Qur'anê jî dibêje Fir'awn birdenbîra cara ewra nabe ana rabbukumul a'la birdenbîra nabêje yani dibe wala ez dibêm ez dibe heme ez Xwedayê we me civak jî dê nake îtiraz nakin got civak dê nake îtiraz nake îdî cara du hejnû ew dibe diyar dibe got kes li berê wî nîne kesî got li berber derkeve nîne ew nake îjî dibe ez rebê wê mezinim yani îjî ji bo wî awayî dibe ê got Fir'ewn dike Fir'ewn ew ê got îtiraz nakin yani ê got Fir'ewn dike Fir'ewn ê got îtiraz nakin weke gomet ayeta sûretê Nehl de jî gotî ez tim dibêjim yani dîn di tişte yani evê dî hemû ser ve her du hatê ava kirin yek baweriya bi yekîtiya Xwedaya got belê Xweda Xwedayê kaînatê ye di do men'a ji neheqiyê ye berxwedana dijî neheqiyê ye wextê gote berxwedana dijî neheqiyê derxist weke got pêxember dibêje aleyhissalatu vesselam esakînû anil heqî şeytanun akhrasin ew ê got ji heqiyê disekinê îblîsê bêzimana îblîsê bêzimana ew ê got heqiyê nabêje û zimanê xwe tedît bê min nedîtiye min nebihîstiye deng natiye me ew îblîsê bêziman e yani ji bo wî awayî dîn du tişt e yani bi tevahî yani ez dubare dikim yani baweriya bi yekîtiya Xwedaya got belê Xwedayê vî kaînatî Xwedaya ev yek ê di duwa jî hevalbendiya heqiyê ye heqî çi ye heqî ew e got di measî di çi dibêjne de di akwaryumê de xwe dît ki êmê wî tiştekî diye cuda ye ama êmê çûk
تشتكي دي تشتكي بسيط يعني ترابي ايمي تشوك بدي معصي وتما ايمي معصي قوتيوي بدي تشوك تهردوا بكوشي اف ظلمه اف طاغوتيه اف فرعونتيه يعني تشتكي بسيط يعني لا تشتكي سياسي يعني جبويا واي خدا وقتی گو از گلک جارات بیجیم وقتی گو از فقیبو ما چوما گوند و جواتا گوند هات دورا ما ام دشتغلش خورا و ما صحبت کرد يجد جو والله ما يرو البشتانه قبا ماركي وهاكشت ادغيدي مدغويا معرين بشتانه قبا جبو تشي تبكوجي وقت ما عرنا في جند بي تهلكاوي هي ترصاوي هي اواوي هي يعني فقط معري شولي لازمه خزاير لازمه كي حتى خدت علاوي افراندي يعني او تشتيقو خدا افراند يجبو تشتوي دكوشي حقيقه نين يعني يجد جويا ودغو في فقي سريخو خاريا سر معرارته يعني يجي استمد بيجم مخابن د عردنگریا ایسام د او اولا او دین گو مافید مالات پارێژ ئیرۆ د وجدانی مسلمانە د مافێ کوردانە پارێزی دوێ ئەم وێ فەعم بکن یانە ئینسانی کورد باوەڕمەند نەباوەڕمەند دوێ وێ فەعم بکێ ئەو ئینسانەی گۆ وێ فەعم نەکرد لە گۆر قەنعەتان و ڕوومەت فەعم نەکردیا سێ دقیقە ما بدەستی وەرەوە ئەزی جار دەپرسکمێک دوو دقا نە ڕۆژەوە جوواکێدا هێویکی جوواکێ چێ بیەش بۆ ناشتیە آشتی به تکوشیم پیکانه سیده نممکن نممکنه بناوی دو دقیقه داوی یعنی جبوی که آشتی وره بندواری همی جواکیه هیوی کیش جواکی را چی بیه بناوی یعنی جبوی که آشتی پیک وره جواک را چی بکه اوسا بکرتایی بر پرسیاریا کسی کدوبی از آشتی دخوازم که کو آشتی خوازی ایرو کتیه سیستم آده دستیلداری آده دستهلداری جیل گورا زاگونا دمشن يعني إيرو أم بيجن سروك وزير هيا قد برئيس جمهور هيا مالكاري الجورا كيف أخو حركتك نا محقق أو جي تشبكي الجورا زاگونا حركتك يعني إجبوجو آشتي وري ذاتن أولاد ديني سماويج عالي أوي بس أستنجي تنيا جبوجو آشتي وري روجلاتا وري ولات ما بيشي أم بيجن وري تركي دوي زاگونا ما بيجوهراندن مافی کردا مافی کمنتوا مافی بندستا مافی هر بردوزیا مافی هر بیرو باوریا دزاگونه ده به ناس کرین یعنی وقتی گو دزاگونه ده مافی نتوا کرد نوی ناس کرین حیله و خاپاندن نه آشتیه اگر برا تخوازن آشتی وره براستی آشتی چه بی بریا هر تشتید و اف زاگونا موجود الترکی بگوهراندن وقتی راستی بیلو ها وقتی گو فن و فیله و خاپاندن من او تشتکی دی yani يعني چمكي اجي بما دستلدار تيجي بما دستلدار تي هرل سروي زاغوني او زاغون چت بجيتي الغوراوي زاغوني حركه بتك يعني مثلا ايرود مجلس ده چم زمانه كردينا ناس كرين چمكي زاغون رينا ده يعني اي وقت زاغون رينا ده يعني ما ازو تكارن چبكن اجي وقت غو راستي هبه دو ام مسلمان نه مسلمان تر كرد او انساني گوت خوازن اف دولت آشيتي ده اوابه بسش خوده و گناه يعني اف 100 ساله کشتن و پفچون و قتل عام و بگه کده یعنی کسی د دنیای د دیروکا دنیای د چه شره هيا آشتیک جره لازمه یعنی اجبگو آشتیک براستی چه ببلگور قنعتا مع عقل م جالي اوليفش خوزاتن تمام بنگها اسلام امر آشتیت ده یعنی فقط ری بازا آشتیت چیه گوزاگونه کنو به چکرین یعنی سپاس سیده من خودش و راضی به گوتنی وی داوی هبین کرن کن و گوتنی خوی داوی کارم بیشتر ولی گوتنا داوی اتخوازم و پی و بیشم از جبگو زمان نما آیت نبیشم اما ون چی بکن کی چی بکی خودت علا پی زانبی برا هر کس کی دسته خودی نسر وجدان خو بلا زانبی گو چی دکی چاوات کی چت پی و چت فکری چه اود کی خودی پی زانه خود خاپینه کس خدا نخاپینه خودش و راضی به صحت و خوش و سیده من مالا و آوا به ام هاتن بربداوی برنامه خواه تماشوان هجا خوشکو براین عزیز ایروژی ام هاتن داویا برنامه باوریه بله دو روژه و جواکی دا دو روژه و کردا دا جی پیواجو کی کو هیوین چارەسەریە هیوین آشتیت کنه لعالیه کی بگشتی لسوریه و لروجاوای کردستان کو بناو خوی ده باکو روجاوای سوریه
لگور کو سیدای مجی نرخان جمره آنی زمان براستی جی شرکی نمرودی و ابراهیمیتی هه یعنی ایریشن نمرودی هنه لهمبروی جی برخدان و تکوشینک ابراهیمی هه وک مروف وک انسان وک کرد دل مجی به انیا ابراهیمی واه لکلکا بندستا لکلکا مظلوما و ها رنگ لترکیه جی داخوازه ما هیویا ما بندواریا ما کروکی زوتر چاره سری کی کو همی جوا خطی دا ببینه آشتی کی ماینده چه ببه لی گرک ام باش سانبن دو دیروکا مروواهی دا دکیجا دوری دکیجا دمی دا گر شر و پفچون چه بوبه آشتی به تکوشین و برخدان چه نبیه جبوناوی هر کسی که داخوازاوی آشتی هیه و دبه از آشتی خوازم جبونا آشتی دبه بره و ربازین که د مافی ویه تی بکوشه لبر خوب بده که زوردست شی نچار ببه مجبور ببه وره اوکا چارسری و آشتیه حتی برنامه باوری دی ام به هف رابن و ببینین دخیر و خوشی دا امانتی خودی بن الله أكبر الله أكبر